ইরানে নিযুক্ত বাংলাদেশি রাষ্ট্রদূত মঞ্জুরুল খান চৌধুরী এক শক্তিশালী বার্তা দিয়েছেন তিনি বলেছেন বাংলাদেশ হল পূর্ব এশিয়ায় ইরানের প্রবেশদ্বার এই বক্তব্যটি শুধু নিছক কোনো সৌজন্য বক্তব্য নয় বরং এর ভিতরে লুকিয়ে আছে এক কৌশলগত সম্ভাবনার দিগন্ত যেখানে বাংলাদেশ ইরানের জন্য হয়ে উঠতে পারে অর্থনৈতিক সেতু বন্ধন বাংলাদেশি এম্বাসিডার মঞ্জুরুল করিম খান চৌধুরী যে তেহরান মে ان کی طرف سے بنگلہ دیش کی طرف سے ایران کی کھلی حمایت کا اعلان اور پھر تہران کو ایران کو کہا گیا ہے کہ وہ بنگلہ دیش میں ڈیفنس انڈسٹری لگا سکتے ہیں وہاں پر وہ شکن میزائل بنا سکتے ہیں خیبر میزائل بنا سکتے ہیں شجیل ٹو جس نے اسرائیل کی تباہی پھیر کے رکھ دی ہے وہ بنا سکتے ہیں اور اس کے علاوہ ڈرونز بنا سکتے ہیں تمام وہ ویپنز بنا سکتے ہیں جس کی بنگلہ دیش کو بھی ضرورت ہے جس کی ایران کو بھی ضرورت ہے یعنی بنگلہ دیش نے کھلے عام حمایت کا اعلان کر دیا ہے ایران کے ساتھ کھڑے ہونے کا میں سمجھتا ہوں کہ بھائی یہ ایک چھوٹا کام نہیں ہے یہ بڑے دل کا کام ہے یہ دلیری بہادری جرت کا کام ہے جو اس وقت بنگلہ دیش نے دکھائی ہے جب ایران کے اوپر اسرائیل حملہ کر رہا ہے جب ایران کے اوپر امریکہ بنکر بسٹر بی ٹو تیاروں سے حملہ کر رہا ہے اس وقت جو بنگلہ دیش ہے اس نے کھڑا ہونے کا اعلان کیا ہے السلام علیکم دوستو امی احسان خان اور اپنا را دیکھ چند احسان خان یوٹیوب چینل آشا کوری اپنا را شبائی والو آچن دوستو آپ کو بتائیں کہ جو ایرانی ایمبیسیڈر ہیں اس وقت تہران میں ایران میں منجور کریم چودری ان کا نام ہے اور کس طرح سے انہوں نے ایک بڑی اناؤنسمنٹ سامنے آئی ہے یعنی بنگلہ دیش کی طرف سے کیونکہ وہ بنگلہ دیش کو پرزینٹ کرتے ہیں اور انہوں نے کہا ہے کہ بھئی ایران کو ہماری مکمل حمایت حاصل ہے ہم ایران کے ساتھ کھڑے ہیں جس طرح سے اسرائیل وہاں پر اللیگلی غیر قانونی اور دہشت گردی ٹیرر کر رہا ہے ایران کے اوپر پھر ایران کی جو سپلائی چین ہے جو وہاں پر لائن ہے اس کو خطرہ ہے اس کی ڈیفینس انڈسٹریز کو خطرہ خطرہ ہے اس کو تباہ کرنا چاہتا ہے ایران اور امریکہ مل کر پھر ان کے نیوکلر جو سائٹس ہیں اس کو تباہ کرنا چاہتے ہیں رات بھی حملہ کیا گیا ہے ٹرمپ کی طرف سے یہ اعلان بھی سامنے آیا کہ ہم نے حملہ کر دیا بھائی وہاں پر فردو اور اصفحان جو ان کی سائیڈ لائن ہے اس کے اوپر جو جوہری تنصیبات ہیں یعنی نیوکلیئر سائٹس ہیں تو میرے خیال میں امریکہ کو اس جنگ میں نہیں کودنا چاہیے تھا لیکن امریکہ بدماش ہے امریکہ بے غیرت ہے کمینہ ہے اس کو کس چیز کی ٹینشن ہے لیکن ایران جو اس وقت ان کو ٹھیک ٹھاک جواب دے رہا ہے لیکن بھائی بنگلہ دیش اس وقت ایران کے ساتھ ایرانی بھائیوں کے ساتھ جس طرح سے کھڑا ہے میں سمجھتا ہوں کہ خوشائند ہے قابل تحسین ہے اپریسیشن تو بنتی ہے بھائی بڑے بڑے جو ممالک ہیں وہ چپ کر کے بیٹھے ہوئے ہیں لیکن بنگلہ دیش نے ثابت کیا ہے کہ وہ ایک بریو کنٹری ہے وہ بہادر لوگوں کی سرزمین ہے بنگلہ دیش اس بات کو تو آپ سب کو ماننا پڑے گا دوستو اسی کے اوپر ایک ویڈیو کلپ ہے کس طرح سے اب بنگلہ دیش میں ڈیفنس انڈسٹری لگانے کی جو پرپوزل ہے وہ ایران کو دی گئی ہے تو یہ ویڈیو دیکھیں گے ہم ویڈیو دیکھنے سے پہلے چینل کو سبسکرائب کر لیں اور بیل آئیکن بھی پریس کر دیں ویڈیو کو لائک بھی کیا کریں اور کومنٹ سیکشن میں آپ اپنی فیڈبیک سے ہمیں ضرور آگا بھی کیا کریں لیں ویڈیو دیکھتے ہیں اور آخر تک ضرور دیکھیے گا بہت امپورٹینٹ ویڈیو ہونے جا رہی ہے আমরা ইরান সম্পর্কে যখন কোনো নিউজ প্রকাশ করি সাথে সাথে আপনারা দেখেন এবং বিভিন্ন মন্তব্য কমেন্ট করেন এর মাধ্যমে আমরা বুঝতে পারি যে বাংলাদেশিরা ইরানকে কতটা ভালোবাসে শুধু তাই নয় এবার ইরানের কাছ থেকে বিভিন্ন রকম অস্ত্রশস্ত্র ক্রয় করতে চলেছে বাংলাদেশ এমনকি বাংলাদেশের প্রধান উপদেষ্টা ডক্টর মোহাম্মদ ইউনুসের সাথে ফোনালাপও হয়েছে ইরানের সর্বোচ্চ ধর্মীয় নেতা আইতুল্লাহ আলী খামিনের আর এর পর থেকে গুঞ্জন শোনা যাচ্ছে বাংলাদেশ এইবার ইরান থেকে ভয়ঙ্কর সব অস্ত্র ক্রয় করতে চলেছে এবং ইরানের সাথে বেশ কয়েকটি মিসাইল ও ড্রোন চুক্তিও হতে পারে বাংলাদেশের যেটা নিয়ে ইতিমধ্যেই সামাজিক যোগাযোগ মাধ্যমে বেশ আলোচনা হচ্ছে সেই সাথে ইতিমধ্যেই ভারতে জরুরি বৈঠকও শুরু করেছে নরেন্দ্র মোদী ও তার সরকার কারণ ইতিমধ্যেই ইরানে নিযুক্ত বাংলাদেশি রাষ্ট্রদূত মঞ্জুরুল খান চৌধুরী এক শক্তিশালী বার্তা দিয়েছেন তিনি বলেছেন বাংলাদেশ হলো পূর্ব এশিয়ায় ইরানের প্রবেশদ্বার এই বক্তব্যটি শুধু নিছক কোনো সৌজন্য বক্তব্য নয় বরং এর ভিতরে লুকিয়ে আছে এক কৌশলগত সম্ভাবনার দিগন্ত যেখানে বাংলাদেশ ইরানের জন্য হয়ে উঠতে পারে অর্থনৈতিক সেতুবন্ধন তেমনি ইরানও হয়ে উঠতে পারে বাংলাদেশের প্রতিরক্ষার অবিচ্ছেদ্য অংশ আর বিশেষ করে বাংলাদেশের মিলিটারি ইকোনমিক জোনে ইরান কি কি সব অস্ত্রশস্ত্র তৈরি করতে পারে সেই সম্পর্কেও বেশ কিছু তথ্য আমাদের হাতে এসেছে সে সম্পর্কেও বিস্তারিত আলোচনা করা হবে আজকের ভিডিওটিতে তাই ভিডিওটি মনোযোগ সহকারে একদম শেষ পর্যন্ত দেখার অনুরোধ রইল তো চলুন শুরু করা যাক বন্ধুরা ইরান এখন আর আগের মতো নিষিদ্ধ ঘোষিত রাষ্ট্র নয় তারা এখন নিজেদের সমর প্রযুক্তিকে নিয়ে গেছে এক বৈপ্লবিক অগ্রগতির শিখরে বিশেষ করে ড্রোন ও ক্ষেপণাস্ত্র নির্মাণে ইরান এখন সারা বিশ্বে পরিচিত একটি নির্ভরযোগ্য শক্তি তাদের তৈরি শাহেদ ওয়ান থ্রি ও আবাবিল সিরিজের ড্রোনগুলো ইতোমধ্যে যুদ্ধক্ষেত্রে সুনাম অর্জন করেছে এমনকি ইরানের তৈরি ড্রোনগুলো বর্তমানে সারা পৃথিবীতে রাজত্ব করে বেড়াচ্ছে এবং ইরান বর্তমানে ড্রোন তৈরিতে একটি অনন্য উচ্চতায় পৌঁছে গেছে বর্তমানে সারা পৃথিবীতে যে কয়েক শীর্ষ ড্রোন উৎপাদনকারী রাষ্ট্র রয়েছে তার মধ্যে ইরান একটি ইরান তাদের হাতে থাকা কামিকাজি ড্রোনের জন্য সারা পৃথিবীতে বিখ্যাত বর্তমানে ইরানের হাতে প্রায় কয়েক হাজার অত্যাধুনিক ড্রোন রয়েছে ড্রোন শিল্পে এক নতুন ইতিহাসের সৃষ্টি করেছে ইরান ইরানের সবচেয়ে শক্তিশালী ড্রোন হল গাজা ফিলিস্তিনের গাজা ভূখণ্ডের সম্মানে তারা এই ড্রোনটির নাম রেখেছে গাজা এটি ইরানের তৈরি অত্যাধুনিক শক্তিশালী একটি ড্রোন এটি যেমন মিসাইল বহন করতে পারে তেমন এটিতে বিভিন্ন ধরনের ওয়েপেনও সংযুক্ত করা যায় এটি যেমন একেধারে নজরদারি গোয়েন্দাগিরি এবং সরাসরি অ্যাটাকিং ক্যাপাবিলিটি বহন করতে পারে এবং এই ড্রোনটির রেঞ্জ অনেক বেশি এটি একবার ফুয়েল লোড করে নিয়ে টানা ছত্রিশ ঘন্টা আকাশে উঠতে পারে যেটি অনেক সময় ফলে নির্ভুলভাবে নিখুঁতভাবে দীর্ঘ সময় আকাশে উড়ে তার মিশন পরিচালনা করতে সক্ষম এই ড্রোনটি আর বাংলাদেশের মিলিটারি ইকোনমিক জোনে ইরান তাদের ড্রোনও তৈরি করতে পারে বিশেষ করে তাদের বহরে থাকা কামিকাজি ড্রোন থেকে শুরু করে গাজা ড্রোন

جو بنگلہ دیش ہے وہ اب اس نے کہا ہے ایران کو کہ بھائی حالات اچھے نہیں ہیں کیونکہ وہاں پر مزائل حملے ہو رہے ہیں آپ بنگلہ دیش کی سرزمین استعمال کر سکتے ہیں وہاں پر ڈیفینس فیکٹری لگا سکتے ہیں وہاں پر آپ ویپنز بنا سکتے ہیں آپ اپنے استعمال کے لیے بھی اس کو کریں اور بنگلہ دیش بھی اس کو استعمال کریں بنگلہ دیش کو ظاہری بات ہے ضرور ہے ضرورت ہے بہت زیادہ اس کی ڈرونز کی ویپنز کی پھر فتح ہو گیا یا پھر یہ خیبر شکن جو مزائل ہیں یہ یہ اب بیلسٹک مزائل یہ تمام مزائل میزل کی بنگلہ دیش کو ضرورت ہے کیونکہ بھارت بنگلہ دیش کے اوپر کبھی بھی حملہ کر سکتا ہے اسی طرح جو میانمار ہے یہ دو بڑے خطرے ہیں بنگلہ دیش کے لیے تو اس لیے بنگلہ دیش نے میرے خیال میں ایران کے ساتھ کھڑا ہو کر ایک اچھا جیسر دیا ہے اور دوسرا بنگلہ دیش میں فیکٹری لگانے کی جو دعوت دی ہے یہ بھی بڑا اچھا قدم ہے دوستو آپ کا کیا کہنا ہے اس ویڈیو کے بارے میں بتائیے گا کومنٹ سیکشن میں ملیں گے آپ سے نیکس ویڈیو میں تب تک کے لیے اللہ حافظ